السلام عليكم. حتى نكمل من المحاضرة السابقة. نجي بس نراجع الكود. فلقيت هنا أكو خطأ. أول بداية مو get single items get multiple items. ثاني شغلة ال DT صارت عندي اللي هي data table، فهنا راح أريد من عندها الروز. حتى لا يصير خطأ لازم أعدل الكود. نجي على ال department get multiple dot rows user repository dot rows. بقت عندي بس الواجهات حتى نرجع نضيف الواجهات. فأول واجهة بعد ما كملت الكود أغلق الكود، نجي على السوليوشن. هسه عندي الواجهة الرئيسية. الواجهة الرئيسية غير بالإعدادات مثلا allocation مثلا باك كلر خليني أبيض. نضيف البutton مثلا، هذا البutton راح يفتح لي فورم جديدة اللي مثلا فورم student فورم department وغيرها وغيرها. هسه نجي نضيف باليوزر انترفيس، نضيف فورم جديد خاص بالديبارتمنت. مثلا ديبارتمنت زادنا شوية، غير بالخصائص مالت الفورم. هسه ايش نحتاج؟ نحتاج من التول بوكس داتا جريد. داتا جريد ونحتاج text box label أو button. هسه الليبل اللي هو مثلا ID هنا txt ID txt name button اللي هو add btn add.
نضيف لنا فد ليبل هنا. department form. هسه إذا عندي بالديبارتمنت راح أضيف مثلا ID رقم 1 كمبيوتر 2 ماث. إضافة ضفت. أريد من يتحمل الفورم مباشرة تطلع لي هنا شنو الديبارتمنت. فدبل كليك على الفورم. زين هسه مثل ما نتذكر عندي البزنس لاير، لازم اني احكي شوي البزنس لاير، والبزنس لاير تحت شوي الداتا لاير، والداتا لاير تحت شوي الداتا بيس، وترجع لي التيبل والداتا تيبل واظهره على الفورم. فاعرف مثلا department repository new department repository. هسه repository دوت read. هنا راح يرجع لي list of department. راح اخليها بالداتا جريد فيو غير اسمها جريد فيو داتا جريد فيو داتا جريد فيو department دوت داتا سورس يساوي راح تجيني من الريد. للسهولة راح أغير الفورم الرئيسي properties، أغير من form 1 إلى FRM department، أسوي run للبروجكت نشوف النتيجة إذا شغلي هنا الشغل صحيح. بقيت عندي فقط شلون أضيف شلون أعدل شلون أحذف. إضافة بسيطة راح ناخذ الايدي والنيم ونضيفهم مباشرة. فدبل كليك على الاد. زين هسه نفس الحالة لازم أعرف فد ريبوزيتوري، نفس هذا الريبوزيتوري دوت اد يطلب من عندي يوزر. لازم مثلا أعرف فد يوزر جديد user as my user dot id يساوي txt id text department id dot text user dot name يساوي text name dot text send اليوزر user run department windows غير الاسم إلى department windows department. هنا هذا الشي ترجع لي integer. نقول if أكبر من الصفر message box
أو يلا مسج بوكس دوت شو successful. بدنا نضيف ليبل دي فوق ونضيف المعلومات. زين هسه من أضيف المعلومة لازم أرجع أعيد تحديث الداتا سورس مالتي، فمباشرة راح أقرأ من جديد وأحدث الداتا سورس. نجي نضيف مثلا 3 نيم مثلا history does not allow no insert fail it has been set. اوكي. هنا المشكلة عندي انه الاي دي ما اقدر اضيفه null. زين فعندي خطأ وين صار بالديبارتمنت ريبوزيتوري الاد insert into. اما احل هاي المشكلة اللي هو ارجع على الداتابيس مالتي على الديبارتمنت على الديزاين والاي دي اخليه اوتو انكريمنت identity خليه yes واحل المشكلة. فهسه هنا أنا من أجي أضيف add successfully نضاف 3 4 مثلا أي كترة كان مثلا add successfully وهكذا. الطريقة الثانية لازم إذا أني لا أريد أدخل الآي دي أوتوماتيكيا لازم أرجع على الكود وأضيف الآي دي للSQL insert into department النيم for the ID أو الID for the name وهكذا. بقيت هسه لهنا كملنا تقريبا. المطلوب من عندكم إنه تكملون الفورم الرئيسي، تكملون الفورم البقية اللي خاص بالستودنت، خاص مع ديبارتمنت اللي بيها مثلا نضيف الابديت الديليت، نضيف الفورم الخاص بالستودنت وشكرا.